السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید ہے جو جتھاں ہوسو الحمدللہ ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پیو میݙا پروگرام آگاہی، نفسیاتی آگاہی، جیندے وچ اساں اپݨے وسیب دے پیارے تے مٹھے لوکیں کوں نفسیات دے حوالے نال آگاہی ݙیندوں تاکہ او صحت مند زندگی گزارن۔ تے صحت مند زندگی ہی انسان دی بہتری واسطے ٻہوں ہی ضروری ہے۔ اگر ذہن صحت مند ہوسی تاں او بندہ اپݨے فیصلے جیڑھا ہے نا اطمینان نال کر سڳسی۔ اگر ذہن صحت مند نہ ہوسی تاں او بندہ جیڑھا ہے اپݨے تمام فیصلے جیڑھے ہن او اپݨی انا دے وچ کریسی تے حسد، لالچ جئیں بیماریاں جیڑھے ہن نا اوندے اندر جنم گھنسن۔ ساݙا اے پروگرام جیڑھا ہے اے تمام وسیب دے لوکیں کوں نفسیاتی آگاہی ݙیوݨ ہے۔ ہیندے وچ اڄ دا جیڑھا ساݙا اہم موضوع ہے او ہے ڈپریشن۔ اگر ڈپریشن دا اساں اپݨی زبان دے وچ ترجمہ کروں، دا مطلب اگر گھنوں تاں ڈپریشن دا جیڑھا مطلب ہے او ہے مایوس تھی ونڄݨ، اداس تھی ونڄݨ۔ تے اے اینکوں موڈی بیماری وی ہے تے ایندے علاوہ اے نفسیاتی بیماری وی ہے۔ اگر ہیندی علامات دو آؤں تاں ایندیاں ٻہوں ساریاں علامات ہن، جیندے وچوں سب توں اہم علامات اے ہے جو جیڑھا مریض ہوندے او اپݨے آپ کوں جیڑھا ہے نا ماضی دے وچ رکھیندے، ماضی دیاں جیڑھیاں ڳالھیں ہوندین، پچھویاں جیڑھیاں اوندے نال واقعات تھی چکے ہوندن، او ہوندے وچ اپݨے آپ کوں رکھی رہ ویندے تے ہوندے علاوہ جیڑھا ہے ہوندا حال دے نال جیڑھا ہے کوئی خاص تعلق، خاص کنیکشن نہیں بݨدا۔ تے ہیندے علاوہ جیڑھا ہیں مرض وچ مبتلا شخص ہوندے، ہونکوں بکھ نہایت ہی کم لڳدی ہے، او چڑچڑا ہوندے، ہونکوں ہر ڳالھ دے اتے غصہ آ ویندے۔ تے اگر ہوندی ڳالھ کہیں جاہ تے نہ سݨی ویندی پئی ہووے تاں او جلد ہی مایوس تھی ویندے۔ ہیندے علاوہ جیڑھیاں جسمانی علامتاں ہن، او ہوں بندے دے وچ جیڑھا ہے نا، ہوندی پیٹ خراب رہندے، ہوندا اکثر و بیشتر معدہ خراب رہندے تے ہونکوں زیادہ تر جیڑھا ہے نا لوز موشن لڳے رہ ویندن۔ ڈپریشن دیاں ٻہوں ساریاں وجوہات ہن، لیکن سب ماہرین جیڑھے ہن او سب کنوں اہم معلومات اپݨا، سوری، وجوہات جیڑھیاں ڳݨویندن، او سب توں اہم اے ہے جو او جیڑھا بندہ ہے اپݨا کمپیریزن جیڑھا ہے، اپݨا موازنہ ہمیشہ ݙوجھے لوکیں دے نال کریندے تے موازنہ کرݨ دے نال جیڑھا ہے نا حسد جئی بیماری انسان دے وچ جنم گھندی ہے۔ تے حسد دی وجہ توں ہی بندہ جیڑھا ہے غلط فیصلے کریندے تے او فیصلے دا جیڑھا ہے او غلط فیصلے کرݨ دی وجہ کنوں ہمیشہ اونکوں ناکامی دا سامݨا کرݨا پوندے تے ناکامی دی وجہ کنوں جیڑھا ہے او ڈپریس تھی ویندے، جلد مایوس تھی ویندے۔ تے ہیندے علاوہ او ٻال، او بندہ جیندے دے نال بچپن دے وچ چھوٹے لا کوئی زیادتی تھئی ہووے تاں او وی جیڑھا ہے نا ڈپریشن دا مریض بݨ ویندے۔ او کیوں جو ہوں بندے دے اندر جیڑھا ہے، او جیڑھا ہوندے نال زیادتی تھئی ہوندی ہے، ہوندی وجہ کنوں جیڑھا ہے نا او ہک قسم دا گلٹ ہوندے اندر گلٹ رہ ویندے۔ تے او جیڑھا گلٹ ہے او ہوندے حوصلے کوں، ہوندے سیلف ریسپیکٹ کوں جیڑھا ہے نا ٻہوں ہی کم کر ݙیندے، جیندی وجہ کنوں بندہ جلد جیڑھا ہے کیا تھی ویندے، مایوس تھی ویندے۔ تاں ہی اگر اے مرض دیاں اے علامتاں اگر تہاݙے اندر ہن تاں تساں جیڑھے ہے نا ڈپریشن دے مریض ہیوے۔ تے ہیندے علاج واسطے تساں میرا جیڑھا چینل ہے، ہوندا ناں ہے سائیکالوجیکل سولوشن، ہوندا لنک جیڑھا ہے نا تہاکوں ݙتا ڳئے۔ مہربانی کرو، ہوں لنک دے اتے کلک کرو، کلک کر تے جیڑھے تساں ہوں چینل کوں کھلیسو، ہوندے وچ جیڑھا ہے نا ہوندے ڈپریشن دے جتنا بھی مسائل ہن، جتنا بھی معاملات ہن، انہیں دا حل جیڑھا ہے بیان کیتا ڳئے۔ تساں اتلے جیڑھا تہاکوں لنک ݙتا ڳئے، ہینکوں کلک کرو تے جیڑھا ہے نا میرے چینل کوں سبسکرائب بھی ضرور کرو تے گھنٹی دے بٹن کوں دباوݨا ٻہوں ہی ضروری ہے تاکہ میری اڳلیاں جیڑھا روز دیاں ویڈیو ہن او تساں تک آسانی نال پڄن۔ والسلام۔